ابتدا نہ گئی تھا جہاں خدا بہے اثر علی دہے مال بڑھاؤ مال بڑھاؤ بسم اللہ ثانی مصرے دی ایک لفظ ہے جو دو جگہ تے استعمال ہوئے دو مختلف جگہ واسطے ایک لفظ ہے جگہ دو ہیں لفظ ایک ہے ہنڈے دا جو میری ہن تک دی ہے جڑا بار بار میں کوشش کیتی ہے کہ مومنین آ رہے ہیں تے میں ماحول سونا بن ونجے ہن میں اس نو تھوڑا جا ٹیسٹر لا رہا ہوں اپنی محنت نو میں ٹیسٹر لا رہا ہوں جو کس مقام تے میری محنت پہنچی نہ جائیں ابتدا سن سکتے ہو ایسی چیزاں سن سکتے ہو خدا دے گھر کنو خدا دے گھر تے بلندیاں اتنے سفر علی دا ہے اس علاقے والے ہو مکرو جتھے لبدی اس نشانی آل محمد دی وہ مٹاون دی ٹرائی کر دے تو بھائی تو کوشش کر اپنی لیکن جڑے چراغ نو اللہ روشن رکھے تو کسے دے پیو دی ضرورت نہیں پھوکیا نال اے سورج چراغ کنے بجھن اے فضیلت دے چراغ اے بلندیاں دے سورج اے تلیاں نال اے رومالاں نال اے چادراں نال اے لکڑنے سے نہیں آندے مولوی دیاں چند چلاکیاں میں پیش کروں گا اسا پہلی دفعہ گئے نا حج اصغر تے حج عمرہ تا امام حسن دی نشانی او پہاڑی والی او موجود آئی یہ ہن ضروریت نال اساں بت گئے تا پتہ لگے بھی اتنے ہوٹل بنا چھوڑا نہیں فرنٹ تے گلاں ہور رکھ دے بورڈ ہور رکھ دے بھائی اساں حاجیاں واسطے ہوٹل بنائے ہیں یا اساں مسجد دی توسیع کیتی ہے بنی ہاشم دا محلہ مٹاون دی وجہ کے پیش کیتی نے مسجد دی توسیع فرنٹ تے گل ہور ہوندی ہے وچو دشمنی ہے علی ہوندی ہے شیر ملاحظہ کرو جتنا حق بنے اتنا میری داد دعا تو میرے پیش چ کرو تو میں تھوڑا دعا چ کرا شبان دی کتھن سفر اثر علی دا سفر علی دا تے ہن شیر ملاحظہ مکرو دی چلاکی میں بے نقاب کروں گا تے تساں ویکھن گے تائی تے میں پیا دام میں برملا بدائر تو چلاکی کرتا ہے
ਜੋ ਮੈਂ ਦੀਵਾਰ ਨੂੰ ਸਜਾਉਂਦਾ ਪਿਆ ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਮਲੰਗ ਲੋਕ ਹੈ ਅਸਾਂ ਗਹਿਰਾਈਆਂ ਤੇ ਪਹੁੰਚਦੇ ਹਾਂ ਮੈਂ ਆਦਾ ਮੈਂ ਆਦਾ ਪਰ ਮਲਾ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਯਾ ਓਏ ਮੈਂ ਆਦਾ ਪਰ ਮਲਾ ਹਾਂ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਯਾ ਓਏ ਤੈਨੂੰ ਅਜਾ ਤਾਈ ਵੀ ਡਰ ਅਲੀ ਦਾ ਬੋਲੋ ਮੈਂ ਕਿਆ ਬਸ ਅਸਰ ਲੀਦਾ ਸਫ਼ਰ ਲੀਦਾ ਡਰ ਲੀਦਾ ਇਹ ਚਲਾਕੀ ਤਾਂ ਮੈਂ ਬੇਨਕਾਬ ਕੀਤੀ ਇੱਕ ਚਲਾਕੀ ਖੁਦ ਕਾਬੇ ਇਸ ਮੁਕਰ ਦੀ ਪਕੜੀ ਹੈ ਉਹਦਾ ਹੋਰ ਲੁਤਫ ਵੱਧ ਗਏ ਸੀ ਜ਼ਰਾ ਉਸ ਚਲਾਕੀ ਨੂੰ ਵੇਖੋ ਅੱਲਾ ਖਰਚਾ ਹੀ ਕਰਾ ਲੈਂਦਾ ਮੁਕਰੂ ਕੋਲ ਇੱਥੋਂ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਤੁਰ ਕੇ ਕਾਬੇ ਦੇ ਤਵਾਫ ਤੱਕ ਬੜਾ ਮਰਹਲਾਂ 'ਚ ਗੁਜ਼ਰ ਕੇ ਜਰਾ ਤਵਾਫ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਇੱਥੋਂ ਫਿਰਦੇ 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 ਜਰਾ ਪਹੁੰਚਦੇ ਨਾ ਰੁਕਣੇ ਯਮਾਨੀ 'ਤੇ ਉੱਥੇ ਮੌਲਵੀ ਨਾਲ ਇੱਕ ਹੱਥ ਹੁੰਦਾ ਹੈ ਚਲਾਕੀ ਅਸੀਂ ਬੜੀ ਕੀਤੀ ਅਲੀ ਨਾਲ ਉੱਥੇ ਇਸ ਨਾਲ ਅੱਲਾ ਹੱਥ ਕਰ ਲੈਂਦਾ ਕਾਬਾ ਹੱਥ ਕਰ ਲੈਂਦਾ ਲਓ ਜਨਾਬ ਉਹ ਹੱਥ ਕਿਹੜਾ ਹੈ ਸਫ਼ਰ ਅਲੀ ਦਾ ਅਸਰ ਅਲੀ ਦਾ ਡਰ ਅਲੀ ਦਾ ਦਿਲਾਂ ਦੇ ਨਕਸ਼ ਬਣਾ ਸ਼ੇਰ ਦਿਲਾਂ ਦੇ ਕਾਬੇ ਚਲੀ ਗਈ ਤਾਂ ਦੀਵਾਰੇ ਕਾਬਾ ਕੋਲ ਜਰਾ ਮੁਕਰੂ ਪਹੁੰਚਦਾ ਹੈ ਦੀਵਾਰ ਕੇ ਆਦੀ ਹੈ ਵਿਚਲੀ ਗੱਲ ਇਹਨਾਂ ਤੱਕ ਦੀਵਾਰ ਪਈ ਆਦੀ ਇਹਨਾਂ ਤੱਕ ਹੇ ਵਿਚਲੀ ਹੇ ਅਸਲੀ ਹੇ ਵਿਚਲੀ ਗੱਲ ਤੂੰ ਸੁਣ ਹਾਂ ਘਰ ਅਲੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਮਕਸਦ ਅੱਛਾ ਨਾ ਪੜ ਦਿਓਰ ਬਣ ਕੇ ਦੇਖੋ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਮੇਰੇ ਬਣ ਕੇ ਪਿਛਲੀ ਗੱਲ ਓ ਮੁੱਲਾ ਜੀ ਹੈ ਅਸਲੀ ਗੱਲ ਤੂੰ ਸੁਣ ਪਿਛਲੀ ਗੱਲ ਓਏ ਤੂੰ ਸੁਣ ਬਲਮ ਯੂ ਲੱਜਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ